بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙیہاڑ ہے، 30 تاریخ ہے صفر المظفر اور ساوݨ دی، اگست دی تے اڄ 14 تاریخ ہے۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ ڈیرہ غازی خان دے حوالے دے نال ہک اچھی خبر ہے، خوشگوار ڳالھ ہے، اوندا ذکر کریسوں۔ کجھ میں تہاکوں فیکٹ اینڈ فگر ݙسیساں پاکستان دی آزادی دے حوالے دے نال۔ او ہوش ربا فیکٹ اینڈ فگر ہے، انہیں کوں سݨسو۔ یوم آزادی دے حوالے نال گزارش کراں کہ کجھ لوگ جیڑھا ہے نا، او سسٹم نال ناراض ہن، سسٹم چلاوݨ آلے لوگیں دے نال ناراض ہن، انہیں دی ناراضگی حق دی ہے، کیونکہ حالات، صورتحال جیڑھی ہے نا، او ٹھیک کائنی۔ غربت ودھدی پئی ہے، بے روزگاری ودھدی پئی ہے، لا اینڈ آرڈر ٹھیک کائنی، ٻہوں سارے مسائل ہن لوگاں کوں۔ لوگ بنیادی سہولتیں کوں حالی تک ترسدے ودن۔ پاکستان 79 سال دا تھی ڳئے۔ میں آہداں کہ تساں انہیں لوگیں دے نال اختلاف ہی کرو، اپݨے مسائل دے حل دے واسطے بھرپور جاندار آواز ہی اٹھاؤ، لیکن پلیز اپݨی مادر وطن کوں جیڑھا ہے نا گالی نہ ݙیو، اوندے بارے برا نہ سوچو۔ میں ہݨ کجھ تہاکوں فیکٹ اینڈ فگر ݙسینداں، ہوش ربا ڳالھیں ہن جیڑھیاں۔ اساݙا پاکستان ایں ویلے اتنی مقروض تھی ڳئے کہ خطرناک حد تک اساں قرضیاں دی دلدل وچ پھس چکوں۔ ݙوجھے پاسوں ݙیہدوں، میں تہاکوں پہلے ݙس ڳیاں، غربت روز بروز ودھدی پئی ہے، بنیادی سہولتاں لوگیں کوں میسر کائنی۔ میکوں اے سمجھ نہیں آندی، اے قرضہ اے تلا آئے تے اے ڳیا کیݙے وے۔ حالت اے ہے کہ اساݙی ہݨ انکم ہے اگر 100 روپیہ، تو اوندے وچوں اساں 43 روپے صرف سود ݙیندے کھڑوں انہیں قرضیاں دا، 43 روپے صرف سود۔ اچھا، قرضہ اصل جیڑھا ہے او کھڑے تھیا، صرف سود دی مد ہے اساں 43% اپݨی کل آمدݨ ملک دی دا ݙیندے کھڑوں۔ اساں ہک سال دے وچ 8000 ارب کنوں زائد دا جیڑھا ہے نا سود ݙیندوں قرضیاں دا۔ 671 ارب کنے زائد اساں ماہانہ جیڑھا ہے سود ݙیندے کھڑوں۔ 22.1 ارب روپے اساں یومیہ سود ݙیندے ٻیٹھوں۔ 91 کروڑ روپے اساں گھنٹے دے وچ سود ݙیندے ٻیٹھوں قرضیاں دا۔ ہݨ ݙوجھے طرفوں اے بیسک پروگرام جیڑھا چلدا پئے، او چلدا پئے لوگیں دی فلاح دے واسطے، بے نظیر انکم سپورٹ پروگرام۔ اونکوں رلاؤ چا صحت، تعلیم، انہیں بجٹ کوں رلا کراہیں نا، جیڑھے ویلے اساں جائزہ گھندوں، اے صرف 2.45 ارب ماہانہ بݨدا ہے۔ 2.45 ارب ماہانہ۔ 1,02,083 روپے جیڑھا ہے، اے گھنٹے دا عوام دی فلاح و بہبود دے اتے خرچ تھیندا پئے۔ تے سود دے وچ ویندا پئے فی گھنٹہ 91 کروڑ روپے۔ سود دی مد دے وچ فی منٹ 1.5 کروڑ کنے اتے پیسے ویندے پئے ہن۔ ایݙے جیڑھا ساکوں ملدا پئے عوام دی فلاح دے واسطے، 4253 روپے فی منٹ عوام دے اتے ریاست خرچ کریندی پئی ہے۔ یعنی کہ ساݙے جیڑھے مجموعی وسائل ہن، انہیں دا تقریباً ادھ او اساں صرف قرضیاں دا سود ݙیندے کھڑوں۔ تے ولا میں اوہا ڳالھ کریساں کہ سسٹم چلاوݨ آلیں دیاں غلطیاں ہن، سسٹم چلاوݨ آلیں دیاں زیادتیاں ہن۔ اساکوں کشا کائنی ٻیٹھے ݙیندے، قرضے چاتے نے، اللہ ڄاݨے او کیݙے ڳئن، نہ تے اتنی پیسہ جو ملک دے وچ آیا ہا، گھدا ہوئے قرضہ، عوام دی صورتحال تاں ٹھیک تھئی ہووے ہا۔ تہاݙی غربت دی شرح روز روز ودھدی ویندی ہے، بے روزگاری دی شرح ودھدی ویندی ہے، پتہ نہیں پیسے ڳئے کیݙے۔ لیکن ولا ایہو دا پاکستان زندہ باد۔ ہݨ ڄلدوں ڈیرہ غازی خان دی ڳالھ آلے پاسے۔ ڈیرہ غازی خان اچ میں تہاکوں ݙسی جیویں لادی گینگ خوف اور دہشت دی علامت ہئی۔ اوندے 11 میرا خیال ہے ارکان کجھ ݙینہہ پہلے سرنڈر کر ڳئے ہن۔ ابراہیم چکرانی اور اوندے ڈھیر سارے بندے جیڑھے ہن نا، انہیں اپݨا اسلحے سمیت پولیس کوں سرنڈر کر ݙتا۔ بندے بچے ودے ہن کوئی انہاں دے چار پنج، کوئی مولوی یعقوب لادی ہے، او جیڑھا ہے انہاں دا سرپرست ہا۔ او اپݨی ڳالھ بات شاید ٹریندے رہ ڳئن۔ اڄ یوم آزادی دے ݙینہوار او پاکستانی جھنڈے چا کے، اپݨا اسلحہ سارا کجھ چا کے انہیں سرنڈر کر ݙتے۔ R P O, D P او صاحب دی موجودگی دے وچ۔ بڑا انہیں کوں میڈیا دے اتے کوریج بھی ملدی، ہک جلوس دی صورت وچ ہن، شان و شوکت نال۔ میں چاہندا کہ تساں تھوڑی جہی اوندی جھلک ݙیکھ گھنو۔ سنگت، اے ݙیہدے پئے یعقوب لادی پیش تھیندا پیا اڄ۔ اے ہئی انہیں دے مطلب آوݨ دا سٹائل، انہیں دے آوݨ دا انداز، سنگت، دوست، انہیں کوں رلا کرائیں، انہیں کوں آندے نے، عزت نال آندے نے، احترام نال آندے نے۔ میں ایندے بعد ایہو کجھ آکھساں کہ ہݨ ڈیرہ غازی خان کوں امن دا گہوارہ بݨ ونڄݨا چاہیدا ہے۔ ہݨ کوئی ڈکیتی نہیں تھیوݨی چاہیدی، کوئی قتل و غارت نہیں تھیوݨی چاہیدی۔ اگر لادی گینگ جیڑھی ہے، او ساری سرنڈر کر ڳئی ہے، تے جیڑھا موٹر سائیکل کھسیندا یا جیڑھی واردات تھیندی ہے، ذمے انہیں لادی آلیاں دے لڳدی ہے۔ ہݨ اللہ کرے ڈیرہ غازی خان دا امن، اللہ ڈیرہ غازی خان کوں ولا ݙیوے اور سارے لوگ جیڑھے ہن، او سکھ دا ساہ گھن سڳن، سکون نال زندگی گزار سڳن۔ تے ٻی ڳالھ اے ہے کہ اللہ انہیں کوں ثابت قدم رہݨ دی توفیق ݙیوے۔ میں ݙیہدا پیاں ہک شر ڈاکو ہے، راہب شر سندھ دا، اوندے اتے ڈھیر سارے مقدمے ہن، اوندے اتے کروڑ روپیہ اوندے سر دا انعام ہا۔ اوں کجھ ݙینہہ پہلے بڑا پروٹوکول نال اوں سرنڈر کیتے پولیس کوں، اور بڑی خوشی منائی ڳئی کہ ہک ہارڈ کور کرمنل جیڑھا ہے، او اپݨے آپ کوں سرنڈر کر کے کچے دے امن دے واسطے ہک اہم پیش رفت ہئی اوں بندے دی۔ او ہک ٻیا موریو شر ہے، پتہ نہیں کیا اوندا سنگتی، او جیل دی کھڑکی تروڑ کریں ولا نکل ڳئے۔ میں پہلے وی آکھیا ہا، اڄ وی ولا آہدا پیاں، اے جیڑھی زندگی ہے نا، جیڑھی اے بندے گزار تے آندن، تساں انہیں دی نفسیاتی کاؤنسلنگ جے تے نہ کریسو، انہیں کوں کجھ ݙیہاڑے رکھو، انہیں دے اچھے خاصے ماہرین نفسیات انہیں کوں لیکچر ݙیون کہ تساں کیویں رہ ڳئے ہو، کیڑھی دنیا چ رہ ڳئے ہو، ہݨ جیڑھی دنیا چ ویندے پئے ہو، او مختلف ہے۔ تساں تاکہ اوندے وچ ایڈجسٹ تھی سڳو۔ انہیں کوں شاید پراݨیاں ڳالھیں یاد آ ونڄن، ولا جیڑھا ہے او خون اٻال کر ویندے۔ اوندا نتیجہ ایہو ہے، وت انہیں بندوق چا گھدی ہے، وت او روپوش ہن۔ ہݨ جیڑھا کجھ بݨے انہیں دے نال، اے تقریباً اندازہ ہے پیا کیا بݨسی۔ اللہ تعالیٰ انہیں لادی گینگ دے نوجوانیں کوں ثابت قدم رہݨ دی توفیق ݙیوے، اچھے ݙینہہ دا انتخاب کیتے وے، اچھا کم کیتے وے، اللہ تعالیٰ تہاکوں ثابت قدم رکھسی۔ تہاکوں ہک دفعہ ولا جشن آزادی دی مبارکباد ہووے۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ تساں انشاءاللہ ہسدے وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔